بسم اللہ الرحمن الرحیم. اسٹوڈنٹ، مرکبات کے سبق کو آگے بڑھاتے ہوئے آج ہم پیج نمبر 15 اسٹڈی کریں گے. قاف واو، فا واو، فا قاف لام، قاف فا لام، یا فا، حا میم، قاف میم، لام میم، تا میم، تا میم تا. الف، یا الف، قاف، نون سین، تا عین، یا نون، واو، میم الف، یا دال، را، یا قاف، لام، عین، لام، ہا، یا زا، قاف، یا الف، واو، یا ذال، قاف، را، فا، تا، نون، فا، عین، ہا، الف، لام، ذال، قاف، را، یا، فا، سین، یا، قاف، فا، یا، قاف، ہا، میم، الف، لام، لام، ہا، قاف، با، لام، تا، ہا، میم. میم، سین، تا، قاف، یا، میم، با، حا، جیم، الف، را، تا، میم، نون، سین، جیم، یا، لام، فا، جیم، عین، لام، ہا، میم، قاف، عین، صاد، فا، میم، حمزہ الف، قاف، واو، لام، لام، تا، نون، با، حمزہ، نون. تھینک یو.